سلام كميت صنحو تختاتلتن فتوتن رارا ميديا وناون موياون ميزاناون تحسوتات سالات حيزنا قريبنا لنا عبنا يلوم مع انت حابريتنا سالستي معلت زغط الحتو تقادل تزسمع كابيني جزيوم محدار تقرأي هتقوز أخيبا بمقبار دمان حتو مثلا تدقمنتن حيل تاتزتا تقرأي زقرب رغي أدنبين تافت آمن خخون زخلو ممرحي عفت آتما كوحاب دما ممرحي هيبو قدامي منستر كينيا نبر رايلا أودينغا عب مبل 8 عمتو عارفو دق أنستيو تግራይ ዝፈጸመ መንነት ተኮሩ ጽውታው መጥቃዕቲ ፍትሒ ከም ዝጠልብ ጻውዒት ቀሪቡ 17 ኤርትራውያን ኣብ ቄዳትዮም ኣለዉ ናይዚኦም ካልኦትን ሓበሬታታት ብዝርዝር ክነቕርብና ናብ ዝርዝሮም ኣቢልና نسالساي معلتي زغطله حتو تقادل تزسمع كابيني جزيوم محدار بهتوت أخيبا بمقبار حتو مثلا تتقامنتن حيلتات صدتا تقراي زقرب رقيق دنبي تفتامك خون زخلو ممرحي أفتات ماك وطلو ممرحي هيبولو لو محموشة تقمتي كلتشن عصر شمونتن كابيني جزيوم محدار تقراي أبي زكايرو هتوت أخيبا بحتو مثلا تتقامنتن حيلتات صدتا تقراي زاتيو نزملكتو أكال مريحو مهلاو دما تفاليتو زبلومي حموشة تقمتي كلتشن عصر شمونتن ببريزيدنت كزيوم محدار ليتنال جنرال تادس ورد قريبو ميت استقبرلو حتو مثلا تتقامنتن كاب كلتشن عصر شوعتن عام تمرت جميرونا تسرحلو زمتن بفلاي دمام كاب سنة كلتشن عصر شوعتن نزخ سارسة ايشو كوميتي متنع تزازي مزمتو كمزخونة بريزيدنت تمتنعتي بالعلوة حالف تحيلتات زدتها ميت استقبرلو نستوهاب من محايش رئيتو وكاتيتو استدالو رقيق دبو بخانو تحبيرو بمسارة ببريزيدنت قرب حتو مثلا تتقامنتن حيلتات زدتها تقراي بعمقات زاتي كابيني كزيوم محدار تقراي دما اتزقرب رقيق دنب تفصام نخخون زخلو ممرحي افصاصما كوصلو نزملكتو اكال بممرح بملو دمصي وسينو لو خبل بيرو غدات كومونيكيشن تقراي لو محموش تطقمتي 2018 دما افليطو قدامي منستر كينيا نبر رايلا أودينغا بمبل 8 عمتو عارفلو أودينغا بهنديا بزركب هوسبيتال حكمنا وكركن ناتا قبرلو خلو بعصرت حموشة تقمتي زعرفن تخونا بز حلفن بلوم علت دم عارفو زلو بتحلف سومنات كلا كبابلا سترابيتاتو مقربو بوليتيكانياتات نغنتات عنو عملكيتو كبحال زغني كوانتا نتزاقو استفلالي قمتات كوهاب تانيحو يوا بوليتيكا كينيا كبزبلا بوتان حيال نايمو داب كلت نبرو رايلا أودينغا نحموشتا قزين بريزنت ودا ديروي تعوتان نفس وكفو تيت مرتا عبستقلت ألو دما ينتزقون عوتو كامستسرق أني موقت عب مرتا 15 شعاتن لعلوي بيت فرد كينيان عوت أهرو كينياتيام بمسرازة اتمرتا داق مايكا كايد عزيز اللون تخونا قلنا داغماي مرصا بمنصاق أقباب مرصا زغنا خغبر زحاتتن تخون دحر أكاتعت مرصا مزحز بريزيدنت زلو ويليام روتو عرق غيرو يو اب 2022 دحر زقاطه مسارات دما مس بريزيدنت روتو بمصنبار حيال كاب مشاركته وسنت صفحات منغستي كمزحز تغيرو اب حلف عمت سباتنا بايتو تحسوم كاتو زغبرو عبيت عموتات دحر مكيادوم تزوسدو سقومتين هاغراو حدنت تهاجر ادلاي مخان يزموجت بعسرتات صوصرو سلفنياتات مسحلف تصتا بستفطرغون ما تقتلهم يوم محدار روتونتي أودينغام أبو منبر كوميشن حبرة أفريقيا مخان زجبروت عرض دقفون تخلون أبتب قدما يكفلنا يزعمت أبزت خايدة مرتاجن أودينغا حيال زباو دقف كان تنبرو بجبتها محمود علي يوسف دمات سعيرو نيرو أبدك أنستيو تقرأي استفدت مننت تكورت وتو متقعت فتحي يتقلب تباحيل اللو بتأمرت منقس إثيوبيا استخاخبو ملشاتات سمحران سراويت إرتران أبلع لدك أنستيو تقرأي استفدت أرمنا وتكبر ببرك على مستوحابو شفان تحوت بمخانو فتحن تحتات النتنكر رقاقت زي مخالو دما إنستيتيوت نيو لاين تأبسي بلو بلع لهزب تقرأي استفدت جونوسايد أو خيناس عيبو محتن دك أنستيو تقرأي بحيلتات جونوسايد كم مسارح خينات كم ستعملو زيت مزنعت إنستيتيوت دما علاو غيرو زلو اب زوبا معراب تግራይ استفدتمم بهر تكورت وتاو ጥቃዓት رعدي اب كيدي خوينا تزقاطم ሃንደበታው ጥቃዓት ዘይኮነስ ተጋሩ ከይወልዳ ኮነ ተባሂሉ መንግስታው ቅርጽ ሒዙ በተልሚ ከም ዝተመርሐ መንገቲ መጽናዕቲ ኢንስቲትዩት አረጋጊጡ ስርዓታው ምዕናው አካላት ደቅ አንስትዮ ትግራይ በስርዓት ዝተመርሐ ሰለስቲኦም ኃይልታት በስተዋደደ ስትራቴጂካው መጽራይ ዓሪስ ተፈጸመሉ ምዃኑ ዝጠቀሰት መጽናዕቲ ገበነቶም ኃይልታት ጆኖሳይድ በመጠኑ በዕላምኦም
ምሽካንኦም ኣብ መጠን ወሊድ ሓደ ብሄር ንምጥፋእ ህዝቢን መበታን ማህፀን ደቂ ኣንስትዮ ከም ሓደ ግንባር ውግእ ጌርካ ምጥቃም ቅድሚ ህዝቡን ብዙሕ ዘይተለመደ ብምዃኑ ዝበለት መጽናዕቲ ኢንስቲትዩት ኒው ላይን ኣብ ትግራይ ግን ምቁራጽ ምትላለ ጾታዊ ኣካላት ዝሓወሰ መነወሪ ተግባር ተፈጺሙ ምዃኑ ኣብርሂቡ ደቂ ኣንስትዮ ትግራይ ዝወረደ ኣበሳ ሕዝውን ክሓዊ ዘይከኣለ ዓለም ዓዊላ ዘይተዛረበሉ ዝበለት መጽናዕቲ ብምኽንያት እዚ ድማ ፍትሕን ተሓታትነትን ክረጋገጽ ኣይከኣለን ብማል ወቂሱሎ ካብ ዝዓመጽ ወንጸላት ዝወለዳ ደቂ ኣንስትዮ ትግራይ ምስ ባህሊ ካብ ዝበጽሐን ንጽዕንቶ ብተወሳኺ ካብ ገዝአን ተመዛቢለን ኣእምሮዊ ሃስያት ሰኪመን ምህላውን ማሕበረሰብ ዓለም ኣቓልቦ ክህበን ተማሕጺኑሎ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ዝበጽሐ ጆኖሳይድ ብሽፍንፍን ክሓልፍ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ዝበጽሐ ጆኖሳይዳዊ ጽንተት ክንደት ዝድለ እኹል ዝኾነ ሽፋን ከም ዘይተውሃቦ መጽናዕቲ ኒው ላይን ኢንስቲትዩት ኣረጋጊጹ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ዝበጽሐ በደልን ግፍዕን ጭቁናን ድማ በቲ ዝተደለየሉ ልክዕ ኣይተዛረበሉን ዝበለት መጽናዕቲ ኣብ ትግራይ ዝበጽሐ ገበን ዓለም ለኸ ሽፋን ከም ዘድልዮ ጠቂሙ 17 ኤርትራውያን ኣብ ቄድ ኣትዮም ሰብመዝ ኢሚግሬሽን ደቡብ ሱዳን ኣብ ክልተ ዝተፈላለዩ ፍጻመታት 17 ኤርትራውያን ኣብ ቄድ ከም ዘእተው ኣፍሊጡ እዚ ኣካል ናይቲ ነቲ ሃገር ከም መተሓላለፊ መንገዲ ዝጥቀምሉ መርበባት ዘይሕጋዊ ስደት ዘይሕጋዊ ምስግጋር ደቂ ሰብን ዝገብርዎ ኢሕጋዊ ተግባር ከም ዝኾነ ድማ ገሊፆም ዋና ዳይሬክተር ሲቪል መዝገብ ዜግነት ፓስፖርት ኢሚግሬሽን እቲ ሃገር ሜጀር ጀነራል ኤልያ ኮስታ ፋውስቲና እቶም ውልቀ ሰባት ብዘይቁኑዕ ናይ መገሻ ሰነድ ናብ ሱዳን ክሰግሩ ኣብ ዝፈተኑሉ ዮም ተዓጊቶም ኣብቲ ብ10 ጥቅምቲ ዘጋጠመ ናይ ፈለማ ፍጻመ ኣብ ሰሜናዊ ዞባ ባህር ኤልጋዛል ዝሓለፍቲ ኢሚግሬሽን ሓንቲ ጓልና ንሰይትን ትርከብዎ 14 ኤርትራውያን ኣብ ቄድ ኣትዮም ዘለዉ ሕዚ ድማ ንምርመራ ብዋና ቤት ጽሕፈት ኢሚግሬሽን ኣብ ጁባ ዘለዉ እንትኾኑ ዝበለት ሓላፊ ድማ ብሕጊ ኢሚግሬሽን ክሲ ከፊቶምልና ኣለና ምክንያቱም ብዘይ ዝኾነ ሰነድ ክንቀሳቀሱ ስለ ዝረኸብናዮም ይብሉ እቶም ስደተኛታት መብዛሕትኡ ግዜ ብሱዳንን ሊብያን ኣቢሎም ከም ዝመፁ ዝተሓበረ እንትኸውን ቀንዲ ዕላምኦም ማእኸል ባሕሪ ሰጊሮም ናብ ኣውሮፓ ንምስጋር ከም ዝኾነ ይዝሕበር እቲ ፍጻመ ንኻልኣይ ግዜ እንትኸውን ብዙሕ ኤርትራውያን ብደቡብ ሱዳን ኣቢሎም ናብ ሱዳን ዝንቀሳቐስሉ ከም ዝተኣሰሩ ይዝሕበር እዚ ድማ ዘይሕጋዊ ምስግጋር ደቂ ሰብ ብምዃኑ ምንቅስቃሶም ዝውድብ መርበብ ኣሎ ነዞም መርበባት ንምቅላዕ ምርመራታት ይካየድ ከም ዘሎ ተሓቢሩ እቲ በዓል ስልጣን ከም ዝብሉ መብዛሕትኦም እቶም ዝተኣስሩ ካብ 17 ክሳብ 20 ዓመት ዕድሚኦም መናእስያት ምዃኖም እቲ ጉጅለ ሓንቲ ትሕቲ ዕድመ ጓል ከም ዘጠቓለለማ ቃሊዑ ኮታስ ንሓይልታት ጸጥታ ንዝገብርዎ ዘለው ንጡፍ ሓለዋ ብምንኣደ ድማ ሕብረተሰብ እቲ ከባቢ ዘይተለመዱ ሓድሽቲ ንጥፈታት እንተተዓዚቦም ክሕብሩ ኣተሓሳሲቡ ኣብ ጁባ ዝርከቡ ኤምባሲታት ኤርትራ ሶማልያን ኢትዮጵያን መሰበ ስልጣን ደቡብ ሱዳን ብምትሕባር ነቲ ጉዳይ ፍታሕ ከናዲሉ ድማ ጻውዒት ቀሪብሎ ተኸታተልትን ፈተውትን ራራ ሚድያ ንሎም ዕለት ዝሓዝናዮም ዋናው ዜናን ሓበሬታን እዚኦም ይመስሉ ነይሮም ተመሊስና ብኻልኦት ዋናው ዛዕባታት ክንራኸብ ኢና ቻናልና ላይክ ሼር ሳብስክራይብ ምግባር ድማ ሰድራራ ይኹኑ